Donc, السلام عليكم. Donc, bienvenue à tout le monde. Nous arrivons donc au terme de cette première étape théorique de la deuxième session de la formation en ligne initiateur premier niveau. Aujourd'hui, donc, nous avons PME, M. Kridèche, docteur en sport, travail des qualités physiques avec les enfants de 8 à 12 ans. Un rappel, vous avez séance débat avec tous les candidats, où il y aura tous les enseignants. Oui, vous pouvez poser des questions que vous n'avez pas pu poser auparavant. C'est une séance facultative, mais je pense que c'est utile de participer à cette séance. مليح de participer. Vous pouvez des questions, vous pouvez des questions, vous pouvez des questions, jusqu'à ce qu'on نتعلموا إن شاء الله. Voilà ce que j'ai à vous dire. L'examen, n'oubliez pas, l'évaluation, ce sera le 18, إن شاء الله, à 9h30. Pour rappel, de toute façon, on va envoyer des emails. واللي ما دارش le mail تاعو mise à jour le mail تاعو avec la nouvelle forme qu'on a demandé, il ne pourra pas recevoir de mail et il ne pourra pas participer à l'évaluation. Donc, je vous demanderai de bien vouloir mettre à jour votre répertoire d'email. Maintenant, si vous voulez que je vous donne les noms, Lamine خويا, si tu permets. Oui, Ismaël, il n'y a Si pas tu de veux que problème, je خويا. Donne les noms des gens qui n'ont pas encore mis à jour leur mail, je peux le donner rapidement. باش يكونوا عارفين. Nous avons donc Monsieur Ben Chaban Abdelraouf, Ben Mekki Ahmed, Bouziane Rahmani Ralia, Sotouh Bilal, Hadibi Sifdin, Koum Abdullah Din, Alouane Ayman Skandar, Berkani Abdelhafid, Garoui Mohamed Oussama, Belhout Abdelraouf, Jendel Ilas, Founas Baha, Hedna Arania, nous avons Bouchnoun Khaled, Boulm Daoud Hisham, Sattar Oumayma, Mazouzi Mohamed Lamine, Bouaouina Kaya, Kais, pardon, Bougroua Rochdi, Bourada Hisham, Touchi Mohamed Nassim, Keddash Mohamed Atman, Toubal Ghair. Voilà, toutes ces personnes sont priées de mettre à jour leur email avec la nouvelle forme dont on a préconisé. Je vous remercie. Excuse-moi, Lamine, à toi la parole. Il n'y a pas de problème, Ismaël. السلام عليكم. بعد بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على أشرف المرسلين. Je me présente, Kridach Mohamed Lamine, enseignant-chercheur à l'université de Boumerdès, aussi formateur au niveau de l'école supérieure de l'ISTS, ex-ISTS, des niveaux 3, des entraîneurs de niveau 3, aussi formateur avec la Fédération algérienne de basketball et assistant coach في le club تاع GSP اللي راح يولي المولودية. L'essentiel. اليوم راح نشوفوا le cours على le travail des qualités physiques chez les enfants de 8-12 ans. Le plan, on va voir directement une petite introduction, une définition تاع les concepts et à la fin, la mise en pratique, réellement voir quelques exercices et quelques données sur les tranches d'âge, تاعنا les U11 et les U13. Et à la fin, une petite conclusion. Et à la fin du cours, نعطيكم des liens وين تقدروا télécharger plusieurs documents très intéressants. L'enfant, généralement, les chercheurs disent que l'enfant n'est pas un adulte en miniature. الطفل ما راهوش رجل راشد لكن بحجم صغير. هو يختلف من الناحية العقلية ومن الناحية الجسمية، خاصة من الناحية الكمية ومن الناحية النوعية. L'enfant est différent par rapport aux adultes, des différences quantitatives et qualitatives. Aussi, l'enfant n'est pas seulement petit, mais aussi différent. أيضا يقول الباحثين أن الأطفال الأقل من 10 سنوات وبعض المراهقين، بالنسبة لهم كرة السلة هي لعبة. أولا هي لعبة، تسمى هذه كرة السلة يجوا يديروا، ils viennent pratiquer le basketball pour se détendre, pour s'amuser, يجوا يفرحوا يلعبوا قبل ما يشوفوها تدريب منظم وممنهج. Aussi, les éducateurs qui ont la charge des catégories U11 et U13, ils doivent avoir à l'esprit que le basket, c'est un prétexte de développement moteur et aussi c'est un objectif pour leur donner un goût à l'activité. يقول الباحثين ان المربيين وخاصه les initiateurs كيما انتوما لازم ينتبهوا بان كره السله هو اساسا يسمح لنا باه نطوروا العادات الحركيه او المهارات الحركيه تاع الاطفال، وايضا هذه كره السله هي الحجره الاولى، تسمى l'activité في هذوك les U11, les U13 هي كما نقولوا بين قوسين هي l'hameçon باش نبداو نحبوا لهم كره السله. بعض العلماء يبينوا بيقولوا لنا les capacités motrices ou les qualités physiques constituent un prérequis moteur de base. هي يقولوا لنا باللي القدرات البدنيه هي قاعده بالنسبه للمهارات الحركيه، وهي ايضا قاعده بالنسبه للمهارات التقنيه، اللي خاصه احنا في كره السله هناك عده تقنيات عندها اهميه كبيره. ايضا يقول الباحث وايناك ان القدرات البدنيه تمثل الماده الاوليه بالنسبه للتناسق الحركي. Weinek affirme aussi que les qualités physiques représentent le matériau de base des coordinations. من جهة أخرى برادي يقول بأن القدرة البدنية هي عامة، من جهة عامة هي التناسق، عفوا، هي مهارة حركية. Une qualité physique, c'est une caractéristique globale de la motricité. Un individu la possède vraiment, il est capable aussi de mobiliser toute cette motricité pour des situations rencontrées pendant l'entraînement ou la compétition. تسمى هاد العادات الحركيه، هاد القدرات الحركيه هي خاصه هي حاجه عامه بالنسبه للمهارات الحركيه، وهذه المهارات الحركيه هي اللي طورها اللاعب في des situations bien précises نشوفوهم في التدريبات ولا في المنافسه. من هنا هاد الباحثين جزء هاد القدرات البدنيه ولا القدرات الحركيه لعده مناهج او classifications. نشوفوا اولا la classification de Mano. Mano distingue trois grands types de qualités physiques. La première, c'est les qualités conditionnelles, muscles et appareils. À titre d'exemple, force, résistance et vitesse. هو مانو يقول بلي هناك ثلاث قدرات بدنيه كبيره محدده. اولا اللي تشمل القوه، المداومه والسرعه. ثانيا قلنا باللي النوع الثاني وهي التناسق، وهذا التناسق يشمل قوانين ولا قواعد تاع اللي تنظم لنا الحركه. Les qualités, la deuxième qualité, c'est les qualités de coordination, aptitude à organiser, à régler un mouvement. Troisièmement, les qualités intermédiaires, qui sont la souplesse et vitesse de réaction simple. والنوعية الثالثة وهي اللي تتمثل في المرونة و السرعة وخاصة la vitesse de réaction. اما بالنسبه للباحث Weinek هنا la classification de Weinek distingue deux grands types seulement. La première, les facteurs dépendant principalement de la condition physique, processus énergétique. أي هما العوامل تاع القدرات البدنيه اللي عندها علاقه مع المداومه، القوه والسرعه. اما النوع الثاني هو عنده علاقه مباشره مع الجهاز العصبي المركزي، le système nerveux، اللي عنده علاقه مباشره مع المرونه والقدرات، التناسق والمهارات الحركيه. Le deuxième type, c'est les facteurs dépendant principalement des processus de contrôle du système nerveux central. À titre d'exemple, la souplesse et la capacité de coordination. في هذا الدرس راح نشوفوا les qualités citées par Weinek. Weinek distingue cinq qualités. La première, l'endurance, المداومة الأولى، الثانية la force، الثالثة السرعة، الرابعة المرونة، والخامسة التناسق ولا قدرة التناسق ولا المهارات الحركية. نشوفوا أولا بطريقة وجيزة بعض تعريفات تاع هاد ces qualités, les cinq qualités qu'a cité Weinek. On commence par l'endurance. L'endurance est la faculté d'effectuer pendant longtemps une activité quelconque sans qu'il y ait une baisse de son efficacité. المداومة على حسب الباحث هي القدرة على استعمال تمرين في مدة طويلة بدون أن تروح لنا الشدة أو شدة التمرين. من جهة أخرى، باحث آخر يقول لنا بأن المداومة هي عبارة عن قدرة الرياضي لاستعمال تمرين ولا لتمرن بالنسبة لوقت طويل، وهذا بدون ان التمرين يحبس في الطريق. اي l'endurance physique se définit comme étant la capacité de l'athlète à prolonger le plus longtemps possible un effort qui contraint à l'arrêt de l'exercice. Aussi, la coordination ou l'endurance, pardon, est considérée comme la faculté d'exprimer une motricité d'intensité quelconque pendant la plus longue période possible, d'après Pradet. L'endurance, pour avoir une conclusion de l'endurance, l'endurance doit travailler chez les jeunes par le jeu essentiellement. وهنا هذا هو الهدف الرئيسي من المداومه، وخاصه عند لاعبين اقل من 11 سنه واقل من 13 سنه. يقولوا هاد الباحثين كاع اللي رانا ذكرناهم ان ممنوع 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 باتا ان نستعملوا تمارين تاع المداومه اللي يستعملوها الاقل من 18 ولا اقل من 16 ولا اقل من 15 سنه بالنسبه لهذه الفئتين. الطريقه الوحيده والوسيله الوحيده اللي تسمح لنا باش نخدموا، باش نعملوا المداومه، هي طريقه اللعب، عن طريق اللعب. وهنا بعد نشوفوا بطريقه ب plus de détails في les slides prochains. نشوفوا ثانيا القوه. La force est considérée comme la faculté de vaincre des résistances extérieures opposées à grâce des efforts musculaires. هي يقولوا بلي ان القوه هي عباره عن قدره تحمل او التغلب عن احتكاكات خارجيه، وهذا باستعمال قدرات العضله. ايضا يقولوا بان القوه العضليه هي شده العضله، وبالتحديد هو شده مجموعه عضلات اللي تكون تقاوم مقاومه خارجيه. D'après Leitzer, définit la force musculaire comme étant la tension qu'un muscle, ou exactement un groupe musculaire, peut opposer à une résistance en un seul effort maximal. Aussi, Comite retient plusieurs dimensions et considère que la force est une aptitude propre à développer un effort contre une résistance. Ce terme en une seule contraction d'une durée non limitée. هو نفس التعريف، لكن كل باحث عنده خصوصيه، وخاصة بالنسبة لباحث كوميتي المعروف بعده كتب، خاصة كتب تاعو القوه، la force، tome 1 et tome 2، اين يقول ان القوة هي عبارة عن قدره اللاعب ولا قدره الرياضي على تحمل قدرات خارجيه. اما بالنسبة هاد les deux tranches d'âge avant la puberté، قبل البلوغ، اي 6 7 سنوات حتى 10 11 سنه، l'amélioration de la force se fait par une action sur les facteurs nerveux de la force. بالنسبة لتطوير القوة بالنسبة لهذه الفئتين تكون عن طريق عمل، وهي طريقة عمل الجهاز العصبي بالنسبة للقوة، وخاصة باستعمال عدة تمرينات، من بينها استعمال utiliser des parcours ludiques où on trouve le saut à la corde, des exercices de déplacement variés، المشي على أربعة، على اليدين والرجلين، استعمال الجري على اليدين بطريقة خلفية، وهناك عدة تمرينات نقدر نشوفهم في الفقرات الآتية. السرعة، la vitesse. La vitesse est la faculté d'effectuer des actions motrices dans un laps de temps minimal. Minimal, pardon. هي القدرة على استعمال أو قيام بتمارين أو قيام بحركات أو مهارات حركية في وقت قصير جدا. C'est aussi la faculté d'effectuer des actions motrices provoquant un déplacement du corps d'une partie avec la plus grande rapidité possible et pendant de courtes périodes de temps. هو ايضا هنا يقول هذا الباحث برادي ان هي السرعة هي القدرة على قيام بعادات حركيه، اما بالنسبة للجسم كله او جزء من الجسم. على سبيل المثال، رمي الرمح، تكون سرعة تاع الذراع سرعة فائقة في وقت قصير جدا. ايضا الباحث هان يقول ان هي عملية بين القوه على الحجم. C'est la résultante de l'action de la force sur la masse. Elle permet d'exécuter une action motrice dans le temps le plus court possible. ايضا il est possible de distinguer plusieurs types de vitesse. La vitesse acyclique ou vitesse gestuelle, vitesse d'un mouvement simple. هي عبارة عن سرعة حركية، وتكون هذه السرعة سرعة عادية غير معقدة. La vitesse de réaction réagit à un stimulus externe dans un laps de temps minimum. سرعة la réaction toujours c'est هي يكون انذار صوتي او انذار شفهي او بصري. نشوفوا exemple، المدرب يعطينا اشاره، تكون la vitesse de réaction في un laps de temps très réduit. Le troisième type, pardon, la vitesse cyclique ou fréquence gestuelle, répétition rythmique d'une suite d'actions comme le locomoteur. هي سرعة حركية c'est la mobilité des articulations. C'est la mobilité articulaire. La souplesse est considérée comme la capacité d'accomplir des gestes. avec une amplitude, que ce soit de façon active ou passive. أيضا المرونة هي عبارة عن هي القدرة على قيام بتمارين أو حركات تكون حركات جيدة بدون ارتدادات ولا بدون حركات سلبية. أيضا حسب الباحث فايناك قلنا بأن هناك نوعين من المرونة. أولا مرونة التجعيدات ou la capacité d'étirement، هي عندها علاقة مباشرة مع العضلات ومع entre parenthèses les tendons et les ligaments et les structures capsulaires. C'est هي هذاك الغلاف اللي يكون فيه المفصل. والنوع الثاني هي المرونة articulaire qui concerne la structure de l'articulation, appelée souvent la SIT. هي عندها علاقة مباشرة مع المفصل. أيضا يقولوا بأن أحسن سن لتدريب المرونة يكون بين 6 و 10 12 سنة بالنسبة للفئتين ذكور وإناث. لهذا يجب خاصة بالنسبة للمدربين أقل من 11 سنة يعطوا أهمية كبيرة للمرونة، عندها أهمية كبيرة. La période d'entraînement optimale de la souplesse survient entre 6, 10, 12 ans pour les deux sexes. Il faut alors rechercher à développer harmonieusement la souplesse générale، أي المرونة العامة. أخيرا هي la capacité de coordination، أي قدرة التناسق. La capacité de coordination, synonyme adresse، كاين اللي يعيطوا لها entre parenthèses l'adresse، permet de maîtriser des actions motrices avec précision et économie et apprendre relativement plus rapidement des gestes sportifs. هي عبارة عن قدرة التناسق اللي تسمح لنا بالقيام بمهارات حركية دقيقة وتكون بدون استعمال قوة كبيرة بالنسبة لهذه الحركة الرياضية. أيضا la coordination générale est l'organisation d'actions de manière ordonnée permettant résolution des tâches complexes et non organisées. Ces actions coordonnées sont placées sous la dépendance du système nerveux central. أيضا يقول هذا الباحث أن التناسق العام هو منظومة ولا عنده علاقة تاع تنظيم الحركات بطريقة منظمة، وهذا اللي يخرجنا عدة مشاكل في المنافسة. على سبيل المثال في التدريبات نعلموا la double semelle، double pas، بالنسبة للرياضي اقل من 11 ولا اقل من 12 بدون وجود مدافع، لكن في المنافسة يخرج مدافع يكون بينه وبين السله. من هاد de cette situation نلاحظوا ان اللاعبين يتمكنوا من استعمال تقنية او استعمال حركة اللي تسمح لهم لتسجيل السلة بطريقه سليمه. Où les athlètes utilisent leur coordination, différentes coordinations, coordination générale, coordination de la partie inférieure, la partie supérieure, pour essayer de marquer le panier. Aussi, la coordination, c'est une capacité d'une personne à apprendre rapidement de nouveaux mouvements, adaptés à son comportement en fonction des exigences de l'environnement. هو هنا تسمح لنا هي قدرة التعلم بطريقة سريعة، خاصة عدة حركات. وهنا ننتبه الانتباه تاع المدربين ان خاصة في هاد الفئتين اقل من 11 واقل من 13، لما يكونوا عندنا لاعبين طويل القامه، هناك فرق كبير بين لاعبي طويل القامة ولاعبي قصير القامه. تلاحظوا كي تبداو تكونوا في التدريبات ولا المدربين اللي راهم معنا الان ان لاعب قصير القامة عنده قابلية تعلم سريعه، وخاصة بعض الحركات او تقنيات كره السلة، على سبيل المثال تنطيط الكره باليد اليمنى واليد اليسرى، استعمال تقنية. La double semelle ذهب الى السلة من الناحية اليمنى والناحية اليسرى بطريقة سريعه. اما بالنسبة لاعبين ذو قامه طويلة تكون صعبة صعبة جدا، لان هذا غير ماشي قانون اساسي كل لاعبين، بصح نقدروا نقولوا عامه. لكن في الاخير في فئة الاكابر ولا اقل من 18 سنة هذاك اللاعب الطويل القامة عنده اهمية كبيره. لهذا السبب في هذا السن لازم تكونوا حريصين على اعطاء وقت كبير لهذا طويل القامه، خاصة تعلم هذه الحركات واين تكون الحركات معقده، خاطر من بعد نصيبوا بلي هذا طويل القامة ما يعرفش يلعب بكرة، ما يعرفش يلعب بالجهة اليسرى، ما يعرفش، ما عنده تقنية خاطئه بالنسبة لتقنيه قذف الكره و ainsi de suite. ايضا on distingue deux sous-catégories de la coordination. La coordination générale. La coordination générale est le résultat d'un apprentissage moteur polyvalent que l'on trouve dans plusieurs disciplines sportives. نقدروا نصيبوا التناسق العام اللي نقدروا نصيبوا في عده رياضات، خاصة بين قوسين الرياضات الجماعية. نصيبوا عدة تمارين اللي تقدر تكون في كل الرياضات الجماعية وهي عبارة عن التناسق العام. À titre d'exemple, les sauts de cerceau, les petits cerceaux كي نديرهم à gauche et à droite ولا نديرهم en avant, en arrière، نقدروا نصيبوهم كاع التمارين تاع التناسق في عدة رياضات. ولكن هناك des coordinations spécifiques, elles se développent dans la discipline sportive pratiquée. على سبيل المثال la double semelle، ولا على سبيل المثال le tir في ال basket-ball، لازم تكون هناك تناسق حركي بين الجهة السفليه والجهة العلويه. هذه التناسق يكون خاص بكره السلة. Dans cette catégorie, l'enfant est capable assez tôt d'apprendre à coordonner des mouvements complexes. Même les chercheurs disent que c'est à partir de cet exemple, en parenthèse, on voit les gymnastes. Les gymnastes, c'est un sport précoce. الرياضيين يديروا الجمباز في سن مبكر، يبداو من السنة الثانية ولا السنة الثالثه، 3 سنوات عفوا ولا سنتين، يبداو يتعلموا الحركات العامه. تقدر تصيب بطل اولمبي في عمره 10 سنوات و 12 سنه، بطلة اولمبيه في هذا السن. هنا يبرهن لنا بان التناسق يكون très précoce, à l'âge de 5 ans, 4 ans يقدروا اللاعبين القيام بحركات معقده. ومن هنا يقول الباحثين ان احسن سن لتدريب la coordination او التناسق هو 8 سنوات، وخاصة بالنسبة للمدربين اقل من 11 سنه. تقدر تكون معظم تمارين ندخلوا فيها التناسق، اي تنطيط الكره ونديروا فيه التناسق، اي تمرير ونديروا فيه التناسق، اي عده تقنيات كره السلة ونديروا التناسق. Plusieurs chercheurs disent que l'enfant est capable assez tôt d'apprendre à coordonner des mouvements complexes à partir de 5 ans, entre parenthèses. Ils disent aussi que l'âge d'or des apprentissages moteurs est situé entre 8 ans et le début de la puberté. وهو هنا عند التطور السريع للجهاز العصبي المركزي عنده أهمية كبيرة. هنا قبل ما نبداو نشوفوا خاصيات هذه الفئتين، تذكير بعده فئات عمرية على حساب المختصين. عندنا اولا الفئة العمرية ما قبل المدرسي هي 3 7 سنوات. الفئة الاولى المدرسي الاول هو 17 سنوات، والمدرسي الثاني هي 10 13 سنه، ومع ذلك المراهقة والمراهقه الثانيه. وحنا اللي يهمنا c'est les deux cycles, cycle 1 scolaire et le deuxième cycle scolaire entre 7 et 10 ans et 10 et 13 ans. Et maintenant, la Fédération internationale utilise plutôt les U11 et U13 que les poussins et benjamins. L'entraînement des 8-9 ans, ولا des U11 et U10, on va détailler هاد la catégorie un petit peu. À la fin du cours, on a un lien où j'ai pris les informations. C'est un lien. de la Fédération internationale de basketball. À cet âge, il faut continuer à entraîner le développement schéma moteur. Il y a هذه الفئه عندها اهميه كبيره، هي خاصه المهارات الحركيه. Le schéma moteur de base, perfectionner les techniques. نضيعوا وقت كبير مع المهارات الحركيه. اولا تكون المهارات الحركيه بسيطه، ومن نروحوا بالعقل بالعقل، كي نزيدوا في السن نروحوا الحالات المعقده. Plus le développement progressif des facultés de motrices spécifiques خاصة بكرة السلة ou adaptées au basketball. L'entraînement et le développement des capacités motrices, en particulier la capacité de coordination. بالنسبة لهذه الفئة هو تدريب المهارات الحركية وخاصة التناسق. التناسق عنده أهمية كبيرة وخاصة في كرة السلة. عندنا تقنيات كثيرة في كرة السلة، تقنية الهجوم وتقنية الدفاع، وعندنا عد كبير، وعندنا على اليمين وعلى اليسار. لهذه الأسباب تطوير التناسق عنده أهمية كبيرة، وتطوير المهارات الحركية. أيضا la mobilité articulaire، مرونة المفاصل. المفاصل عندها أهمية كبيرة. La mobilité articulaire et les capacités physiques générales sont plus importantes que les techniques spécifiques du basketball. يقولنا بأن في هذه الفئة المرونة عندها أهمية كبيرة، والقدرات العامة البدنية العامة كما السرعة والتناسق. لماذا؟ لأن في هذا السن لو كان ما نطوروش هذه المهارات الحركيه وهاد les qualités physiques، من بعد تكون عندنا صعيب باش نعاودوا نطورهم، وخاصه من بينها مرونه المفاصل. حنا نشوفوا لاعبين في الاكابر، الفريق الوطني ولا في المستوى الاول، عند القيام بالتجعيدات lors la réalisation des exercices de coordination, de souplesse et d'étirement avant match، كي نشوفوا في المنافسه نصيبوا عده لاعبين تكون قيام بهذه الحركات يكون خاطئ. نشوفوا بلي la souplesse elle est presque minime، صغيره la souplesse تاعهم. C'est pas normal, un athlète de performance ما يقدرش يدير التجعيدات بطريقه والتسخينات بطريقه حسنه. لماذا؟ لان في هذا l'âge، في هذا السن، كان هناك تضييع وقت، وين يا نصيبوا اللاعب هذاك ما بداش في سن مبكر، اقل من 11 سنه، بدا سن tardif، وين خاصه نصيبوا اللاعبين ذو قامه طويله، وين يبحروا هذا تطوير المرونه وخاصه مرونه المفاصل. Aussi, pour ce groupe d'âge, l'amusement doit être un élément dominant, où l'enfant aime à jouer. هنا خاصة من بين الأهداف الأولى بالنسبة لهذه الفئة هو اللعب، هو المرح، الفرح. يجي الولد الصغير للتدريب باش يفرح، باش يلعب. اللي راهم déjà اللي راهم في ال terrain, ceux des entraîneurs qui sont sur le terrain، الكلمه الاولى اللي يقولها الولد كي يجيك النهار الاول يقول لك حبيت نلعب كره السله، ما يقولكش حبيت ندرب كره السله. التدريب يجي من بعد، اقل من 14 واقل من 15 و18 يبدا يقول لك راني رايح للتدريب، ما يقولكش انا، يقول لك je vais partir à l'entraînement. Mais هذه الفئتين يقول لك راني رايح نلعب كره السله. يبقى التدريب يكون مبرمج بطريقه او بخاصيه تكون طريقه اللاعب عندها اهميه كبيره. نجوزو للفئه الثانيه، اقل من 13 سنه، اي 10 12 ans. À cet âge, l'entraînement et le développement des habiletés motrices continue. On perfectionne des fondamentaux du basketball. Et la nature du retour formatif devient plus analytique pour affiner les compétences de base et enseigner jusque-là. في هذا السن نبداو هنا نتعمقوا قليلا. من قبل في اقل من 11 سنه كيف نكونوا نعلموهم تقنيات ما نعطيو لهمش كاع، on donne pas tous les détails à l'enfant, parce que واش قلنا من قبل، الولد صغير ماهوش كي انسان كبير. Le taux d'assimilation, قدره التعلم ما تكونش كبيرة جدا. يقدر يتعلم حركات بصح ما نقدروش نعطيو له plus de détails. À titre d'exemple, كي نبداو نعلموه initiation à la double semelle, الهدف الرئيسي في اقل من 11 سنه، لو كان يعود يعرف يدير le premier pas, le deuxième pas, objectif atteint. خلاص، 10 12 سنة نبداو ندخلوا له les détails. ابدا تخبي الكره تاعك، ابدا تشوف راسك للسما، ما تشوفش رجليك، ما تشوفش البالون، ونبداو ندخلوا له d'autres détails، نبداو ندخلوا détails، نصوتيو la gauche غير بالعقل وندخلوا les détails في هذا السن، ونبداو on perfectionne déjà les techniques اللي تعلمناهم. Il demeure important à ce stade de donner aux joueurs l'occasion de participer à des activités, des situations de match et mesurer le taux d'amélioration des compétences, tout en conservant des activités ludiques en situation hors match. هنا عندها أهمية كبيرة. قال لك يجب في هذا السن، بعد تعلم أي تقنية، نديروا اللاعبين تاعنا في dans une situation تاع لاعب، اي في طريقه لعب اثنين، واحد ضد واحد، اثنين ضد اثنين، ثلاثة ضد ثلاثه، خمسة ضد خمسه. لكن الهدف الرئيسي هو ماشي تسجل الكره، الهدف الرئيسي باش المدرب هنا يراقب ولا هذيك التقنية اللي تعلمتها في اسبوع ولا في هذيك الحصة راهي تطبق بطريقة جيدة وغير خاطئه. على سبيل المثال، انا نتعلموا تنطيط الكره، نعلموه تنطيط الكره، وهنا بدينا نزيدوا له بعض العوامل، اي كي تنطط الكره، اي en train de dribbler، يجب ان الكره تخبيها باليد الاخرى. يعني je dribble avec la main droite, la main gauche commence à protéger la balle. ونشوفوا ومن بعد كي نديروا في situation de jeu 1 contre 1, on remarque est-ce que les joueurs appliquent l'apprentissage تاع le dribble avec la main gauche en opposition. من بعد في عند اللاعب واحد ضد واحد، نلاحظوا est-ce que اللاعبين تاعنا راهم يستعملوا تقنية يخبي الكره باليد الاخرى، ونشوفوا est-ce que التمرين راهو يطبق بطريقة جيدة ولا بطريقة خاطئه، باش من بعد في التمارين الجاية نقوموا بتصحيح الخطا اللي لاحظوا المدرب على الملعب. Aussi, il ne faut pas cependant établir des rôles spécialisés. Des gestes et des mouvements doivent pas avoir trop de techniques. Encore, le jeu doit être libre et les idées de jeu, d'attaque ou de défense présentées par l'entraîneur doivent être simples au début. قال كي نبداو نديرو لهم تمارين تاع لاعب، هنايا خطا رئيسي اللي رانا نقوموا به ولا يقوموا به المدربين الجدد، les coachs, les nouveaux coachs، ان في اقل من 12 سنة شوفوا المدرب يعطي مهام خاصة للاعبين، يقول له: انت يا راك طويل، قاعد تحت السلة، انت تجيب لنا غير البالون، دير لنا غير استرجاع الكرات، اي انت tu es grand, tu restes sous le panier et tu fais des rebonds. هذا ممنوع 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 في هذا السن، اقل من 12 واقل من 11 واقل من 14 سنه، حتى l'âge تاع les cadets اقل من 15، باش نبداو نعطيو خصوصيات للاعبين. هنا ممنوع. هنا كاع يلعبوا الكره، كاع يطلعوا الكره، كاع يخطفوا الكره. هنا كاع c'est des meneurs، كاع يشوتيو، كاع يجيبوا ال rebond. ما نعطيوهمش مهام خاصه. وهنا كي نديروا مقابله ولا لعبه، هنا نخلوهم، نعطوهم الحريه، ما نبداوش من البدايه: انت العب هكذا، انت امر الكره، انت اقذف الكره. خاطر الخبرة اللي شفناها اللي عندنا في الملعب، وشفنا عده سنوات، شفنا مدربين في هذه الفئات، لاحظنا واحد الملاحظة سلبيه، اين المدرب اثناء المباراة هو اللي يقوم بتوجيه اللاعبين من بداية الكره. واحد ضد واحد يرميها الحكم حتى نهاية الصفاره الاخيره، وهذا خطا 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 يقوم به المدربين. D'après notre expérience sur les terrains, on a remarqué qu'il y a beaucoup d'entraîneurs qui dirigent les joueurs par la voix du début تاع la compétition 1 contre 1 au dernier sifflet. Parce que l'objectif de l'entraîneur, c'est de gagner et d'essayer d'orienter les joueurs. Non. في l'âge, il faut laisser les joueurs libres de jouer, d'exprimer, de découvrir la compétition, de découvrir le jeu. Laissez-les trouver les solutions. Parce que هاد المدربين نعيطوا لهم المدربين تاع la télécommande. Passer, shooter, احبس, passer صاحبك, passer لعمر, passer مصطفى, tirer, دير rebond. خليه يلزم هنا خليهم نعطيهم حريه. مازال هنا يلزم هو وحده في هاد des situations يدير محاولة باش يصيب لنا حل. هنا نطوروا عنده هاد القابلية على ايجاد حلول في المنافسه، خاطر حلول في التدريب يصيبهم بطريقة سهله، خاصة لما تكون طريقه تكرار يصيب الحل، ما يصيبوش في المرة الاولى في التدريب، الثانيه، الثالثه، حتى يصيب الحل. لكن في المنافسة يخرجوا له des situations bien précises ما شافهمش في التدريب. هنا لازم يصيب الحل وحده. بصح لو كان المدرب يبدا يعطي له في les directives: ما تباسيش، احبس، اطلع، اهبط، passer، shooter، لا لا، احبس، هنا خلاص نحيولوا لهذه القابلية تاع يصيب لنا حل مناسب. L'objectif final doit être de faire jouer les enfants 5 contre 5 d'une manière un peu plus organisée. هو هذا الهدف الرئيسي بالنسبة لهذه الفئة في آخر سنة تاع الفئة، هي محاولة تعليم اللاعبين تاعنا لعب مقابلة 5 ضد 5 بطريقة منظمة، ماشي بطريقة تاع الأكابر ولا طريقة أقل من 18 سنة. هذا غير معقول. نقصوا في هذا السن باش يقوموا ب les infractions، نقصوا لهم المشي بالكره، نقصوا لهم عدد تنطيط الكره، les doublés، نقصوا لهم هاد الاخطاء. نعلموهم باللي الكره عن طريق التمرير تكون اسرع عن طريق تنطيط الكره، ان هذه لعبه جماعيه، الكره لازم تدور كاع على خمس لاعبين. هادو les principes généraux du jeu، بلا ما نعطيهم لازم انت تكوبي وتبلوكي. هذا ما مازال هنا في السن هذا. هنا بالنسبة ل هاد الفئتين نشوفوا يعطيونا عده اتجاهات. اولا، il nous donne des orientations de développement ses qualités motrices, ses qualités physiques. Premièrement, la motricité générale et contrôle de balle. Deuxièmement, équilibre et coordination. Troisièmement, endurance. Cinquièmement, vitesse. Et sixièmement, anticipation et prise de décision. La première partie du PowerPoint ou des slides, on a vu les définitions en général. Mais ici, les chercheurs nous donnent, ou les spécialistes du basketball, nous donnent des orientations de développement de ces qualités par rapport à les deux tranches d'âge. On commence par la motricité générale et le contrôle de balle. نبداو بمهارات الحركية العامة والتعلم على الاستحواذ على الكرة. Il est très important d'aider les enfants à connaître leur corps et les mouvements qu'ils peuvent réaliser avec chaque partie de leur corps. هنا قال لك بالنسبة لهذه الفئة لازم نعطوا اهمية كبيرة ونتركوا الرياضيين الصغار ولا les enfants استكشاف الجسم تاعهم، الحركات تاع الجسم تاعهم، اعضاء تاع الجسم تاعهم، الجهة اليمنى، الجهة اليسرى، امام، خلف، et d'essayer de rester debout sans bouger, bouger avec ou sans ballon. هي محاولة على الوقوف، تحرك، عدم التحرك، بالكرة أو بدون كرة. Aussi développement du schéma du mouvement corporel. هنا تطوير رسم حركة الجسم. Les enfants aiment apprendre des mouvements qu'ils ne connaissent pas encore. Ces exercices peuvent initialement être pratiqués avec une balle de taille 3, voire حنا في هذا l'âge. Taille 5, c'est la petite balle, ولا taille 3, ولا aussi une balle de tennis. كي تروحوا تدخلوا في YouTube وتشوفوا les exercices de coordination et d'apprentissage des habiletés motrices ولا المهارات الحركيه في YouTube تصيبوا يستعملوا بزاف كره التنس. لماذا؟ لانها صغيره وتعطينا واحد القابليه تاع حركه خاصه بالنسبه لها اللي تخلي الطفل يتاقلم معها بسرعه. من بعد الكره كي تكبر taille numéro 3 ولا taille numéro 5, ça sera plus facile d'exécuter des exercices qui réalisés à voir avec une balle de tennis. ثانيا المهارات الحركيه العامه والتحكم في الكره, c'est la motricité générale et contrôle de la balle. Tous les types de marche, sur les talons, sur les pointes de pied, sur l'extérieur, l'intérieur du pied. هي استعمال كاع انواع المشي، المشي على قمه الرجلين، على الجهه الخارجيه بالنسبه للرجلين اليمنى واليسرى. هنا باش الطفل يستكشف كاع جهات الرجل وكاع اتجاهات تاع المشي، تاع الجري. نديرو يمشي على les lignes تاع الملعب, aussi marcher ou courir en avant, en arrière, marche arrière, sur le côté, tenir la balle en haut, en bas, derrière le dos. استعمال الجري الى الامام، الى الخلف، مشي على الجانب الايسر ولا الايمن، استعمال الكره باليدين في السماء، باليدين نحو الارض، ولا وراء الظهر. هنا هذه الحركات، بعض الحركات على سبيل المثال، هنا يعطونا قدرة التعلم بالنسبة للمهارات الحركية العامة. بالنسبة للتناسق، التوازن والتناسق, l'orientation du corps dans l'espace et بالنسبة للاتجاهات، هنا توجيه الجسم تاع الرياضي بالنسبة للهواء وبالنسبة لاتجاه الاتجاهان اليسار واليمين. راكم تلاحظوا اقل من 11 سنه لما تبداو ديروا تمارين هادو اليمين اليسار، ديروا تمرين نقولوا اصحاب اليمين يروحوا الجانب، تعطوهم ديروا deux parties في ال terrain, une partie تحطوا un plot تسميوها رقم واحد، une partie تحطوا plot تسميوها رقم اثنين. تقولوا من اليمين يروحوا الواحد واليسار يروحوا الاثنين، باش تشوف بلي نصهم يغلطوا. علاه؟ ما عندهمش القابليه على التوازن والتناسق باش يعرفوا الجهه اليمنى والجهه اليسرى. لهذا السبب هاد التمارين عندهم اهميه كبيره بالنسبه لهذا السن. Ces exercices, on peut les mettre sous forme de jeu, exploration du terrain, les lignes latérales, les lignes de fond, les cercles, marcher, courir, sauter, dribbler le long des lignes, dribbler dans le cercle, ainsi de suite. Perception spatio-temporelle. Les joueurs se déplacent sur le terrain en essayant d'éviter des objets, des cônes, des sacs ou autres objets dispersés sur le terrain. Marcher, lancer la balle, la rattraper, toucher le sol, marcher, lancer le ballon en arrière, le rattraper immédiatement et répéter plusieurs exercices. هنا يعطينا بالنسبة لهذه الخاصية هي استعمال الجسم من ناحية الزمان و في l'espace. نديروا في الملعب des cônes ولا حقائب ولا عده اغراض ونقولوا لهم امشيو بلا ما تقيسوا هذوك الاغراض، امشيو بالكره، بدون كره، ونشوفوا هنايا كيفاه الطفل يتحكم في الجسم تاعو بالنسبه للمكان واللحظه هذيك والزمان. التوازن هنا عنده اهميه كبيره ايضا. بعض التمارين هي تنطيط الكره ويقفز على رجل واحده، تنطيط الكره في نفس الوضعيه، تنطيط الكره والتقدم الى الامام ولا الى الخلف. يكون واقف الطفل ويحكم الكره بيدين، رجليه مفتوحين، يجعل الكره بين رجلين، يصوتي بالكره او الى غير ذلك. À titre d'exemple, dribbler en sautant sur un pied, sur deux pieds, sur place, puis en avançant en avant ou en arrière. Debout aussi, utiliser la balle entre les mains, prendre la balle entre les mains, pardon, et les jambes écartées, sauter en faisant un tour complet. دوران ويدير دوره كامله بالنسبه للجسم تاعو، ومحاوله ان الطفل يطيح في نفس المكان، استعمال اتجاه واحد وبعد نغيروا الاتجاه. ونلاحظوا هنايا بلي هناك بعض الصعوبات بالنسبه لهذه الفئه، خاصه فئه اقل 11 سنه. نقدروا نستعملوا ايضا ان الطفل يغمض عينيه ويحل عينيه، هناك فرق كبير بالنسبه لتوازن الجسم. اخيرا هنا بالنسبه رابعا وهي التناسق. على سبيل المثال، نرميو الكره في الملعب ونسيو نقيسو un cône، نحطو un autre ballon، نسيو نقيسو بالكره، الكره تكون تمشي ونسيو ندخلوا الكره داخل les cerceaux، هذوك الدائرات، نحملوا des bâtons ونحاولوا نكتبوا بهذاك le bâton اعداد. هي essayer de faire rouler la balle et essayer d'atteindre une cible. نقيسو une cible, une balle en mouvement, un cercle, un bâton, un chiffre, écrire un chiffre sur un mur. Et en même temps الكره راهي تكون معنا، ولا نحاولوا نستعملوا عده حركات باش نشوفوا قابليه تاع التناسق تاع الرياضيين. ايضا نقدروا نقولوا له يجري ويرفد يد واحده اليمنى، بعد يرفد اليد اليسرى، يجري ويدو تروح اليمين وتروح اليسار. وهنا باش نشوفوا est-ce que هناك تناسق ولا لا. بالنسبه للمداومه، واش قلنا المداومه؟ قلنا المداومه بهذه الفئه تكون غير عن طريقه اللعب. على سبيل المثال، باش نخدموا المداومه نديروا des courses de 5 à 20 mètres en dribblant. هنا نستعملوا toujours، هنا نستعملوا كل يوم ولا في التدريبات نستعملوا طريقه اللاعب باش نطوروا هذه المداومه. هنا عندنا عده انواع تاع تمارين. على سبيل المثال، تجي 15 20 20 متر لكن بتنطيط الكره. على بالكم بالنسبه للدراري كان نديروهم يجريو بدون كره، مره يديرها مليح، اثنين يديرها مليح، ثلاثه يبدا يكره، اربعه ما يديرهاش، خمسه يحبس. بصح باستعمال الكره، لكن باستعمال الكره يقدر يريح لك 20 دقيقه هو يدير la vitesse تاع 15 20 mètres sans s'arrêter, parce que pour lui c'est un jeu, il est en train de dribbler et faire la course avec d'autres athlètes, d'autres joueurs, pardon. Faire des courses en slalom autour de cônes, tout en dribblant, course de relais et de dribble, concours de saut, gardant le rythme aussi longtemps que possible. Aussi, هنا رانا دخلناها مع المداومه لكن هي القوه. هنا pour travailler un peu la force, mais toujours la méthode de jeu et lucratif, c'est de dribbler et sauter en même temps. Dribbler ou sauter. هو راهو يطور القوه تاع الجهه السفليه تاع الرجلين، لكن بلا ما نخدموا بدون كره ونستعملوا التمارين تاع يطور القوه، لا، toujours باللاعب وخاصه بالكره. نديروا منافسه تاع اثنين contre اثنين، اثنين ضد اثنين، ونديروا des relais de brouette. شفتوا هذيك كيما يفت البرويطه entre parenthèses، واحد يحمل واحد ومسافه ماشي طويله بزاف، اقصى 10 امتار. نديروا منافسه، نديروا خمس فرق تاع اثنين اثنين ونديروا منافسه. هما راهم يطوروا القدره تاع اليدين، الجهه العلويه تاع الجسم، لكن بلعبه. بصح لو كان ندير له يدير تمرين خاص بتطوير قوه اليدين، مره اثنين ومع ذلك الطفل يمل ويحبس التدريب. القفز داخل ال cercle, sauter dans un cercle et ressortir plusieurs cercles. Sauter en hauteur, en longueur, vers l'arrière, sautiller, des sautilles صغار. هادو يحفزوا اللاعبين خاصة في هذا السن باش يدربوا بمرح ومده طويله. اما بالنسبة للسرعه، عندنا on a la vitesse de réaction, courir sur le terrain en dribblant et changer de rythme au signal, coup de sifflet, top vocal, signal visuel, l'entraîneur ou le coach suit les lignes du terrain. Dribbler en portant des différentes positions, debout, assis, genoux, couché, sur le dos, sur le ventre, etc. هنا باش نطوروا هاد السرعه، على سبيل المثال نديروا منافسه تاع السرعة بتنطيط الكره باستعمال عده مؤشرات، يكون مؤشر سمعي، بصري وصوتي. Utiliser le sifflet, utiliser exemple un signal, le signal de la main, etc. Pour la mobilité articulaire, tourner sur soi-même, tourner le tronc, éviter, étirer les jambes, les bras en tenant la balle entre les mains. Même dans cette catégorie d'âge, on peut utiliser les étirements, mais avec une méthode récréative ولا بطريقة اللعب. ايضا استعمال utiliser des circuits très simples, passer sous un banc, entre les escaliers, sous une échelle, utiliser une table, utiliser des escabeaux, rentrer sous la table, utiliser plusieurs moyens pour développer cette mobilité articulaire. Aussi, pour la différenciation spatio-temporelle et dynamique, quelques exemples d'exercices. Marcher et courir vite, lentement, sauter lentement ou vite. Même exercice en dribblant. بالنسبة لهذه الفئة هي استعمال الجري لكن بسرعة والمشي بسرعة ولا بطريقة بسرعة قليلة. أيضا نقدروا نستعملوا القفز بطيء وقفز سريع. استعمال هذه التمارين كلها نقدروا نستعملوها بتنطيط الكرة. ايضا تنطيط الكرة بطريقة بسرعة عالية ولا بسرعة صغيرة جدا، تنطيط الكرة نحو السماء ولا تنطيط الكرة نحو الارض بطريقة سريعة او طريقه كبيرة. بالنسبة pour l'anticipation prise de décision, c'est passer à deux mains, passer à deux, passe à deux avec un défenseur au milieu. Même exercice par groupe de 3 ou de 5 et de voir la coordination et la prise de décision تاع ces jeunes joueurs. Exemple, un exercice, نديروا تمرير الكرة تكون بمدافع في وسط لاعبين يمروا الكره، ونلاحظوا هنا بالنسبة للمدافع وبالنسبة للاعبين اللي يمروا الكره كيفية توقع اخذ القرار، هل يرمي الكره، يضربها على الارض ولا كره تمرير الكره مباشرة ولا فوق الراس. ونلاحظ ونشوفوا هنايا هذا التمرين محاولة المدرب باش ينمي هذه القدرة على التوقع، c'est la prise de décision. ايضا استعمال لعبه واحد ضد واحد في عده وضعيات في كل ملعب. C'est aussi utiliser un contre un dans toutes les positions sur le terrain. Avec un nombre différent de joueurs dans chaque équipe, ces jeux peuvent impliquer de respecter un nombre imposé de passes. Exemple, نقدروا نديروا هنايا طريقه la passe 10، تمرير 10 10 مرات، ونقدروا نديروا فريق ما عندوش العدد اكثر من فريق اخر، ونلاحظوا هنا طريقه اخذ القرارات، كيف يمروا الكره، كيف يمر الكره لنفس اللاعب ولا ما يمررش نفس اللاعب. من بعد نقدروا ندخلوا لهم. D'autres règles: ممنوع تمرر الكره لنفس اللاعب، ممنوع تروح الجهه الاخرى من الملعب، وعده plusieurs variantes dans cet exercice. En conclusion, pour un travail adapté avec les U11 et les U13, l'enfant se construit par le jeu. Par le jeu, on sollicite la motricité des différents membres des parties, la motricité de la partie inférieure et la partie supérieure. Aussi, dans cette catégorie d'âge, ces deux catégories d'âge, il ne faut pas travailler des exercices spécifiques pour le développement des qualités physiques. À titre d'exemple, c'est à bannir de voir des exercices d'endurance. هذو ممنوع منعا باتا ان عند بدايه التدريب، اقل 11 سنه واقل من 13 سنه، نشوفوا المدرب يدير تمرين تاع 10 دقائق وهو يسخن في تسخينات وبطريقه الجري حول الملعب. ممنوع بالنسبه لهاد les deux catégories d'âge، لان هذه الطريقه طريقه خاطئه. هنا نستعملوا طريقه اللعب. À titre d'exemple, des exercices, la balle au chasseur ولا passe à 10 ولا عده تمرينات. نقدروا نستعملوا الكره عند الصياد ولا الصياد والارانب، هذو تمارين تاع تسخينات، ولا la passe à 10، تمرير 10 مرات. C'est des exercices pour l'échauffement. ممنوع استعمال تطوير القوه. بالنسبه لهذا السن ما عندها حتى اهميه تطوير القوه، عندنا اهميه تطوير الجهاز العصبي المركزي، عنده اهميه كبيره لتطوير القدرات الخاصه من بعد بالنسبه للفئات العمريه الاتيه. Éviter des efforts intenses du style sprint long. ممنوع استعمال تمارين اللي عندها وقت طويل وتكون ذو شده عاليه. على سبيل المثال، جري لمده طويله، هنا الطفل ما عندوش القابليه على تحمل، خاصه الحمض acide lactique. Il ne peut pas, le corps de l'enfant, assimiler l'acide lactique contracté après des efforts très intenses. وهنا ممنوع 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 باتا نستعملوا هذه التمارين، هذه التدريبات بالنسبه لهذه الفئتين. قلنا ممنوع دوران حول ال terrain. ايضا الخاتمه، يقولوها بزاف المختصين في كره السله، يقولوها بزاف المختصين في علم الحركه، la coordination، يقولوا بلي chez l'enfant, l'enfant se construit par le jeu. La méthode de jeu doit rester une des priorités pour l'éducateur formateur de jeunes joueurs de basketball. أي بالنسبة لهذه الفئات، اللاعبين يتكونوا عن طريق اللعب، وطريقة اللعب هي تكون بالنسبة للمدربين الطريقة الأولى لتكوين لاعبي كرة السلة بالنسبة ل l'âge. إن شاء الله في الحصص القادمة، peut-être le deuxième regroupement, on va voir إن شاء الله تدرسوا طرق التدريب الرياضي. On va voir les méthodes d'entraînement et voir l'importance de la méthode de jeu et la méthode répétitive et la méthode compétitive هاد les deux tranches d'âge. Merci de votre attention. Je vais vous partager rapidement le site de la FIBA, FIBA Monde, pour le basket des U11, U13, ou entre parenthèses le mini basket. Rapidement, écran partagé. Avant de voir le site, document هدايا دوك نحطه لكم partagé. Partie la plus importante, c'est le mini basket. Directement après le mini basket, on clique sur le mini basket, il dit le mini basket, règle numéro 1. Mais le détail, c'est activité ludique de développement physique. Il y a la motricité générale, équilibre et coordination, endurance, vitesse et anticipation et prise de décision. Après, كي ندخلوا حليت déjà حليت les pages كاع au préalable من قبل. Exemple motricité générale. Motricité générale. Il y a le détail de la motricité générale. En plus, le plus important, il y a plusieurs exercices. Pour vous, c'est une base de données. هذا بالنسبة لكم يكون مرجع باش تشوفوا التمارين كاع اللي يطوروا هذا التناسق ولا هذه المهارات الحركية بطريقة جيدة. في بعض الأحيان نصيبوا même الصور des schémas expliquant les exercices. Le détail اللي شفناه من قبل l'entraînement تاع les 9 10 ans et les 12 les U13 et les U12. Équilibre et coordination, il y a aussi le détail تاع l'équilibre aussi des exercices d'endurance. Il y a plusieurs exercices d'endurance et plusieurs exercices de la force rapide ou des mouvements très, très simples à développer avec les enfants à cet âge. Aussi, la vitesse, certains les types de vitesse et la mobilité articulaire, quelques exercices. Et en dernière position, l'anticipation et les prises de décision. باش نختم الدرس ونجوزو la partie تاع questions réponses. بالنسبه لكم في انترنت كاين عده مواقع مهمه وين تصيبوا معلومات كثيره، مواقع وين تصيبوا تمارين des exercices décrits même avec des schémas et même des vidéos. يعطيكم طريقه باش تتعلموا هاد التمارين وتعلموا كيفيه استعمال هاد التمارين. في الدرس راني حطيت لكم des liens وين تقدروا تصيبوه، كيما عطيت d'exemple le site تاع FIBA هذا اللي وريته لكم، وال site تاع Basket Coach، وال site Basket Bob وين يحطوا لكم تمارين ب les schémas و même des vidéos. ويعطيكم الصحه. Merci. Merci, M. Kridèche. Je vous remercie beaucoup. J'espère que les candidats ont fait une revue de beaucoup de choses. كان بالك يعرفوهم en pratique, كان يعرفوهم en théorie, وكان بالك ما يعرفوهمش. Pour les nouveaux qui sont venus à l'entraînement. كما قلت الشيخ لامين قبيل, ce qui est important, c'est que l'entraînement, vous ne devez pas adapter l'entraînement d'un senior vers les jeunes. C'est que le jeune a sa particularité physique, sa particularité morphologique, psychologique. Donc, il faudrait non pas adapter l'entraînement d'un senior vers le jeune pour l'entraînement, alors que ma fille de l'ouest. Deuxième chose, ce que je voulais dire, Cheikh Lamine Douka, comme il y a beaucoup de sites, il y a beaucoup, effectivement, il a bien fait de souligner. Mais ce qui est important, c'est que vous faites travailler un petit peu votre intelligence pour adapter l'entraînement aux moyens que nous avons. Effectivement, il y a peut-être des clés, les sites vont mettre comme des clés avec, si vous voulez, l'idéal. Avec M. a parlé beaucoup plus de cerceau, non pas de ballon. Parce que quand on peut avoir 20 ballons et avec deux cerceaux, c'est kilomètre. Mais si tu as 5 cerceaux, 6 cerceaux, avec un minimum de ballons, c'est encore mieux. C'est encore mieux. Donc là, je crois que l'entraîneur doit faire travailler un petit peu son intelligence et sa tête, excusez-moi de cette expression, Pour trouver les moyens idoines, les moyens idéaux à notre société, à nos moyens, à nos clubs, parce que c'est effectivement ce qu'on nous donne sur Internet, ce sont des exercices بالاك, un petit peu dans l'idéal, mais الواقع احنا عندنا c'est autre chose et c'est à vous de trouver le meilleur. Donc voilà, moi pour ma part, je crois que s'il y a des questions, de toute façon, كاين la séance de vendredi, qui est une séance de débat, questions-réponses de tous les enseignants. Si vous n'arrivez pas à vous connecter ولا si vous n'arrivez pas à mettre vos questions, il y a toujours un moyen de récupération. Sinon, tu as mis ton email, ton adresse mail, Belamine? دوك نحط لهم adresse mail directe ودوك نسيي نبارطاجي لهم دوك les documents. Normalement عندي la main باش نبارطاجي لهم. Très bien, très bien. Très bien. دقيقه دوك نبارطاجيكم كاع في Donc déjà, il y a une question. Est-ce que vous pouvez nous envoyer Donc sur place. PDF, un Donc PDF نبعث par لكم sur email, place. Ou juste les liens pour téléchargement? Donc je crois qu'il va le faire, Lamine. Donc sur place. Ok. Ok. وين راهو؟ Est-ce qu'il y a des questions orales, s'il vous plaît, ou écrites? Parce que moi-même, je n'ai pas une bonne connexion, donc je risque de partir à n'importe quel moment. Mini basket. Pas de questions. هذا déjà j'ai partagé un وراح. En attendant, Lamine est en train de Est en train de partager, oui. Est-ce que vous avez des questions? Tant mieux. Ça veut dire que Lamine il a été clair, précis. Les liens يصيبوهم في ال cours انا حطيت لهم في la fin تاع ال cours en PDF, mais كاين des liens pour trouver هذاك le site تاع la FIBA et les sites اللي قلت لهم عليهم. Merci. Lamine, c'est bon? الدقيقه الاخراني le dernier. Non, vas-y, vas-y, vas-y. Tu t'entends, mon ami, tu t'entends. واش هكاك الفايدة. مازال le cours PowerPoint direct. N'oubliez pas, s'il vous plaît, les gens qui n'ont pas mis à jour leur adresse email, et ديروها يرحم والديكم. Parce qu'à partir de la séance débat à vendredi, on va vous envoyer dans vos nouveaux emails, adresses mail. Donc, si vous ne avez pas mis à jour, vous ne pouvez pas recevoir de mail. Et je suis désolé de le dire, et il faut être. Voilà. Il y a des questions. Là, je crois qu'il y a une question. Zeno. Willem Zeno. Tu as la main, Lamine? Oui. Willem Zeno. Non, il y a un problème de connexion. Je crois qu'il ne peut pas intervenir. Effectivement, اليوم la connexion راهي ايه مع les pluies هذوك اسماعيل مع الشتاء يا كاع يتعمروا les اه اليوم vraiment c'est catastrophe. عم يروحوا les fichiers, mais doucement. Willem, est-ce que tu peux lui donner la main? بالاك il va poser la question. Pour les gens qui n'étaient pas avec nous au début, donc vendredi, séance questions-réponses, débat. Et le 18, donc évaluation sous forme de QCM. Donc à partir de 20h, soyez assidus, s'il vous plaît. Préparez-vous, ما تجيش dernière minute. Problème de connexion, ما دخلتش دخلت ما دخلتش ندخل. Ça ne dépend pas de nous. Et on va avoir un problème pour récupérer les gens qui n'ont pas pu assister à la séance, à l'évaluation de la session des On va être dans un grand dilemme et ça va être difficile. De toute façon, le conseil pédagogique va trancher sur ça et on trouvera une solution, إن شاء الله. William, Lamine, tu veux intervenir ولا؟ معليش معليش انا نعطي له la main ولا؟ Et là, il veut intervenir, je crois, hein. وين؟ اصبر شوف نحوس عليه قبل. او رافد la main اسمعي. Oui. Oui. Renommé, animateur. عطيت له la main normalement اسماعيل. اه حبط يدو حبط يدو donc ok, là, il veut plus intervenir. Donc s'il n'y a pas de questions, je considère que tout a été enregistré. C'est bon, là, Maziri. Maziri Yasser. أفديتو. مازيري نحوس عليهم شو ندير هكا كبيره باش يبانوا لي direct avec مازيري وراو مازيري maître مازيري demander à demander la copie. السلام. السلام ورحمة الله. تفضل. تفضل. السلام عاود يتكوبا واحدة من شاف عليه. شيخ اسمع فيا. انا نسمع فيك تفضل. Bon catégorie سنة هذه benjamin اللي حكمتها يعني في الدخله الاولى تاع سبتمبر غير دخلت ما يعرفوش كلمه l'entraînement يعرفوا كلمه الماتش برك. 5 دقائق نص ساعه يقول لك دير لنا ماتش ما نفهموش. كي زعما فورسيتهم وكذا اطريني وفي la fin ندير لكم واش تعلمتوا طبقوا في الماتش. كاين des gens كملوا كاين des gens حبسوا ما حبوش عندهم في راسهم بلي match basket ما كاينش entraînement. Catégorie benjamin. شوف في السن هذا هما يحبوا يلعبوا c'est pour ça يقولوا لك غير ماتش دينا نلعبوا ماتش. هما بالنسبه لهم يجي او جاي كرة السله باش يلعب. Est-ce que انت في بدايه التدريب كيف دير لهم l'échauffement كيف دير لهم؟ تسخينات يا يجروا بالبالو زعما يدوروا على ال terrain ب la balle dribble يا يرفدوا la balle في السماء يا يرفدوا la balle بيد واحده نبغوا عليهم les exercices يعني التسخينات ب la balle. ب la balle معليش. Est-ce que خطره من الخطرات التدريب كي بدا التدريب قلت لهم مباشره لعبه jeu؟ Non. شوف هما شو ال début تاع l'entraînement عنده une grande importance عنده اهميه كبيره. صار كيما هذاك اللي يكون يقدم درس ولا يقدم عرض الى الجمهور تاعو تحكم فيه من البدايه خلاص la séance كاع تكون سهله. نفس الشيء مع دراري صغار الى في ال début تاع la séance درت لهم jeu بداو يلعبوا وفرحوا من بعد الحاجه اللي ديرها يقبلوها خاطرش déjà راهم خرجوا هذيك كيما نقول لك الحلقه تاع اللعب يحبوا يلعبوا. Alors là مع هذا العام surtout هذا العام خاصه ملي شحال دراري هما في الدار محكومين وكاع. وانا نجيبهم للتدريب ونبدا ندير لهم قانون dribbler، احبس، امشي، شغل كي policier. لازم من ال début، قبل ما تبدا التسخينات، قبل ما تسخنش، قلنا نستعملوا طريقه اللاعب. Exemple، في ال début تاع الوسمو قسمهم deux équipes، ما ماشي l'objectif باش يلعبوا كره السله. قول لهم الا عندك سلات في السماء كاين، الا ما كانش دير لهم الوسمهم دير cerceau في الارض، ولا قال عندكم حط لهم 10 ballons في ال terrain au sifflet، الفريق اللي يعمر الجهة تاع الفريق الاخر بالكرات هو اللي راهو فايز، هو اللي يربح. تشوف باللي يجري ويضحكوا ويفرحوا ويحوسوا شكون يربح الاول. من انت الهدف تاعك الرئيسي ماشي اللعبه، شكون يربح ولا شكون نخسر. انت الهدف تاعك الرئيسي يسخنوا، l'échauffement. وهنا واش الهدف الثاني؟ انك راك من ناحية الانتباه راك جبتهم، خلاص راهم معاك، ومن بعد تبدا دير l'apprentissage، بداية تعليم التقنيه. وانا واش ننصحك؟ نعطيك نصيحه: كل ما دير exercice تاع apprentissage لازم دير la fin تاع l'exercice دير un jeu، باش الدراري الصغار كاع ما يملوش، خاصة اقل من 11 واقل من 13 سنه. Exemple، انا نديرو l'exercice تاع dribble، خلاص راك علمتهم dribble، dribble haut، dribble bas، dribble la main droite، dribble la main gauche. انت شفت بلي راهم يطبقوا مليح في التقنيه، احبس. قال فريقين، فريق الف وفريق باء، نديرو سلالوم، نخدموا السرعة بال dribble، نروحوا باليمنى ونوليو باليسرى. انت بالنسبة راك تسمع ولا ماك تسمع؟ يسمع. هذاك هو كرة السلة. حنا الفريق الوطني ولا الفريق تاع المستوى الاول، شكون اللي يطول في la carrière تاعو؟ هذوك القصار كاع ما تصيبهمش، من بعد تصيب غير هذاك طويل. باش تشوف باللي كما قلتو مع الشيخ ابراهيم جلول، من الناحية البسيكولوجيه خاصة طوال القامة عندهم خاصيه، وهنا المدرب لازم تكون عنده خبره ويكون très intelligent، يكون فاطن. يلزم نساعفوهم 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 واحد الدرجه، خاطش على بالنا هذا الا ساعفناه وخدمنا معاه مليح، من بعد اقل 18، اقل 15، déjà يهرب على صحابه les cadets. في ال cadets يبدا يشوف روحو supérieur ويشوف وعلى بالك هكا les grands de taille يحسوا روحهم من الناحية البسيكولوجيه اقل من القصار. القصار حيليين، القصار rapides، القصار يدخل روحه في كلش، mais طويل على بالك يحشم. بصح من بعد هذاك هو اللي راح نصيبوه 10 سنين ولا 15 سنة واحدة اخرى في الاكابر، ونسحقوه في l'équipe nationale ونسحقوه في كاع المستويات. هذاك لازم يريح. راني نشوف فيه واحد 280 ولا هكاك ان شاء الله. 280، وجوز stage تاع régional باه يلعب في la régionale. Juste مور ال test السمانه هذيك حبسنا ال basket. معليش، ما مازال الوقت، باذن الله مازال الوقت. راهم جايين ان شاء الله، يا ربي يبعد علينا البلا هذا او جاي الوقت. هذاك الى يقرا مليح ولا ما يقراش مليح؟ يقرا bon. الله يبارك، تسمى عنده قابلية تاع التعلم. هذاك الى حبيت تزيد 10 دقائق قبل صحابه ولا 10 دقائق مور صحابه، هذاك الكم la quantité تاع هذوك 10 minutes في la fin تاع la saison تكون عندهم اهمية كبيره. Merci coach. ربي يوفق ان شاء الله. ان شاء الله. Pas d'autres questions؟ Ismaël؟ فتح كاين هاو، خلاص انا ست واحد une question. لك قدور. تفضل تفضل قدور. السلام عليكم. السلام ورحمة الله. Ça va الشيخ، لاباس؟ لاباس الحمد لله يا ربي. Bon، انا عندي deux questions. تفضل. اللي هما concernant les écoles، école C. École C، est-ce que نقدر ندير لهم la double semaine هذه؟ و deuxième des choses، عندي un problème école C، حنا عندنا في مليانه، في l'OMS. ايه، في الصاله عند السيس. عند بنقرين، ايه. ما عندنا انايا كي نونطرينيهم عندنا les panneaux. عاديين. 305. يعطيك الصحه، les mini panneaux ما عندناش. صافي، terrain extérieur هذا كاين اللي قدام الصاله، اللي لاصق فيه ظهره. اللي قدام، بصح هذاك ما يطلعش وما يحبطش، كاين اللي fixé. Fixé. ما يعطيك الصحه. خاص تما كي يدير لهم l'apprentissage راك تفسد لهم كاع العادات الحركية تاعهم، المهارات الحركية كاع تفسد. Justement، انا هذا هو le problème. Déjà كي درنا la réunion مع رمزي بالحاج وكذا، قلت له يا ودي يا رمزي، قلت له يا ودي، قلت له دراري صغار، قلت له دراري صغار. قال لي plus tard، قال لي نشوفوا نجيبوا des mini panneaux، قال لي نكوموندي des mini panneaux. Donc est-ce que الدراري هادو les écoles C، est-ce que كي اللي يواسيو كي لا لا. في شوف، كان يشوتيو فيه راك تفسد لهم كاع le geste technique يفسد. خاطر علاه يفسد le geste technique؟ ما عندوش القدرة من ناحية القوة باش يلحق الكره. واش يولي؟ يولي يستعمل، الدراري صغار intelligents، يستعمل حركة خاطئه، زعما كي يقفز بزوج رجلين ولا يطبع ب la hanche تاعو، يطبع la hanche تاعو باش يلحق الكره. وحنا في هذا السن المهم والاهم ماشي ماركي سله، حنا ما نسحقوش ماركي سله، حنا نسحقوا يبدا يتعلم تقنيه، يكسر ال poignet ويحكم la position تاع la balle مليح، و la balle يحكمها ب les doigts ويرولي la balle غير بالعقل. هذا هو l'objectif، c'est bon. من بعد القوة ومن بعد باش يماركي ال panier ساهل. C'est pour ça que le panier تاع mini basket مهم جدا. اي justement، انا justement بوزيت لك la question. اه، مهم جدا. Il faut pas تستعمل تاع les seniors normal 3 ما 05، راح يفسد لك كاع الخدمة تاعك اللي تخدم فيها. D'accord. وما نزيدو نحكموا رمزي ونحكموا بن، نقولوا له كي تزاقع باك واش كنا نديرو؟ كي السالسو ما يهبطش، كنا نجيبو سالسو واحد اخر نعلقوه فيه. هو دار تفضل شيخ، تفضل. قلت لك هي pour le moment رمزي دار la commande تاع les mini panneaux. على بالي، على حسب الامكانيات اللي كاين في مليان، على بالي خويا. ايه، و la deuxième question، قلت لك est-ce que نقدر، bon انايا école C، bon ندير لهم des jeux هكذا، نعلمهم dribble main gauche، main droite، différents dribbles هكذا. نعلمهم les arrêts، arrêt simultané و alternatif. Très bien، ايه. هكذا كانوا les arrêts، des fois ندير لهم des jeux هكذا. هي la majorité ندير لهم des jeux. وما يملوش في ال séance تاعي. ما يملوش من les arrêts وما لا، les arrêts انا في ال début saison dribble هكذا، dribble، ومن بعد كي يسيبو ميميتريزيو dribble main droite ومن بعد main gauche هكذا، ومن بعد ندير لهم dribble gauche droite. اه، très bien. Différents dribbles. شوف، هكذا كيما اني قلت لصاحبك، من بعد كاين عده تمارين وين تقدر نستعمل dribble انايا مع les arrêts، نستعمل la course و l'arrêt، نستعمل la course و l'arrêt وال dribble باش نسي نوع التمارين. الحاجة الاولى الولد ما يكرهش، الحاجة الثانية والثالثة انا نشوف راهم تعلموا l'arrêt، نزيد ندخلهم élément واحد اخر. سمعت la double semelle؟ قبل ما نروح لل panneau، la double semelle هي les cerceaux، هذوك les cerceaux قبل ما تسميهاش كاع double semelle، نحط لهم في ال terrain كاع les cerceaux، نبدا نقول لهم هيا يمنى يسرى ونشوف شكون اللي ما يبوجيش. انت exercice simple، ديرهم خطره بالكره، خطره بال dribble. Sans ballon. ايه، sans ballon، بال ballon، قبل ما تحطهم مقابلين السله، قبل ما تقول لهم هذه double semelle. نحوسوا حنا المهارات الحركيه. كي تولي له هذيك une deux مهارة حركيه، خلاص مع ال double semaine تجيك سهله. وخاصة المهارة الحركية يديرها باليمنى ولا يديرها باليسرى. بصح باك ديرو بعد هذيك مع ال panier، كل حاجة تتلف. سمعت خاطر دخلت له élément واحد اخر ال panier، alors là كي يكون ال panier عالي هاد تسمى زاد راح كلش. انا هذا هو le problème تاعي، le problème تاع les cerceaux. انا على بالي en tant qu'ancien joueur، bon لعبت انايا basket. الله يبارك. Logiquement، la logique des choses، انا بلا logique تاعي باللي الطفل impossible كي يدير ال shoot كيما في l'adresse، كي تشوتي impossible يدير des efforts باش يقيس ال ballon. Par contre mini cerceau يبدا يتعوج، يبدا يتعوج، يبدا يتعوج، يبدا يشوتي بزوج يدين، يودي يشوتي مور راسو باش تجيه القوه، ainsi de suite، يفسد الجهاز. Exactement، ايه. ان شاء الله، ان شاء الله. هذيك l'adresse كلمه. ان شاء الله، ان شاء الله يوفروا ان شاء الله وربي يوفق. يزيرهم، قول لهم بالقرين. ان شاء الله، تقول لهم. ان شاء الله، باذن الله، باذن الله ما نعيطوا. يعطيك الصحة الشيخ، merci beaucoup. صح، de rien. عندي واحد. يعيشك، صح اخويا، صح. الله يحفظك، صحيح. مختار، تفضل مختار. السلام عليكم شيخ. راك تسمع فينا؟ تفضل. السلام عليكم الشيخ. السلام ورحمة الله وبركاته. راك تسمع فيا الشيخ؟ السلام عليكم. أنا نسمع فيك، أنا نسمع فيك 5 sur 5. عندي deux questions. الأولى هي عندي un joueur minime، الله يبارك، gabarit فيه 1 متر 93. الله يبارك، ما شاء الله. وشنو هي النصائح اللي نمدها له باش est-ce que نخليه يلعب libre ولا نوري له ال poste تاعو exact واش يخدم؟ هذا السؤال الاول. والزوج تفضل. والزوج، حنا في عين السراع عندنا ال climat، على بالك، حنا في عين السراع عندنا ال climat في الشتاء، البرد قاصح بزاف. Sec بزاف كاع، على بالك ساعات على بالك حتى moins 0 2 degrés في البرد العام. بزاف les accidents يصراو لي. وشني les techniques وكذا باش، parce que انا عندي ال joueurs les techniques ناقصين بزاف. انت تدرب في القاعة ولا toujours؟ انا عندي période قصيرة نخدم فيها. تدرب برا القاعة ولا داخل القاعة؟ المشكل باردة وفي الماتيكو. في زوج، قاعة والماتيكو في زوج. في زوج. دوك شوف اولا شنو عندي ديما ال période قصيرة ياسر. تسمى الله غالب، الموقع تاع الولاية جاي في جهة باردة بزاف. هي l'idéal، que l'idéal، انا نهضروا على l'idéal، حاجة المليحه. في الصيف نعانيو من السخانه. على بالي، تسمى les deux extrêmes، السخانه تقتل والبرد يقتل. هي l'idéal تكون القاعة ميشوفيا، mais الله غالب، على بالنا بلي امكانيات ما كاش، ما نقدروش تكون عندنا قاعه. الحاجة الاولى، السؤال الاول، لازم هذاك الطفل ما ديروش تحت السله، خليه يتعلم كلش، خليه يطلع البالون، اعطي له اهميه، قول له انت هو اللي يطلع البالون. راك تسمع؟ خاطر دوكا نشوفوا les tendances actuelles تاع ال basket، les tendances actuelles تاع ال basket، c'est des arrières de 2 متر 5، de 2 متر 8، des ailiers 2 متر 10، 2 متر 11. علاه؟ عند التعلم في l'apprentissage تاعهم علموهم كاع المهارات. حنا لازم نعلموهم كاع المهارات، خاطر كان نديروه تحت السلة ومن بعد يحبس. حاجة واحدة اخرى، الخبرة اللي عندي مع les grands de taille، كيما بحال كان عندي minime 295 première année. الغلطة اللي درتها انايا اللي درتو تحت السله، راك تسمعني؟ درتو تحت السلة ورجعتو pivot. كي كنت نلعب ال championnat سهله، la balle تدخل داخل يدور يماركي، كنا نربحو كاع les matchs. بصح ومن بعد هو عنده la croissance précoce، طوال قبل صحابو، بصح ومن بعد ما زادش. سمعت ولا ما سمعتش؟ سمعت. زاد يا ربي ب3 ولا 4 سنتيمتر. سنتيم. خلاص، هذا ما يقدرش يلعب pivot في ال nationale 1. تسمى واش درت انايا؟ قتلته كي درتو تحت السله، ومن بعد خلاص بحرناه. صافي، كان تعلم التقنيات كاع، dribble، ال shoot، arrière، يطلع بالون، يشوتي 3 points، يبينيتري، يدير كلش، ومن بعد نقدروا نصيبوه، مازال نصيبوه. هو على يقولوا المختصين il faut pas نقنوا على يديروها هما من ال cadets، خاطر من ال cadets تبدا la croissance، يبانوا les grands de taille تاع الصح. اللي يدير 2 مترات و10 في ال senior، كي يكون cadet يكون يدير 2 مترات او باين يدير 2 مترات. سمعت؟ C'est pour ça هما يبداو يديروا يعطيو لهم مهام خاصه. بصح tendance actuelle donc في ال niveau mondial ما كان لا pivot لا arrière لا ailier. Arrière يهبط تحت فيه 2.05 مترات كيما هذاك تاع دالاس مافريكس لوكا دونتشيتش، يهبط تحت في la raquette، يبوستي، يلعب dos cerceau، هو arrière 2 مترات. باش تشوف دوكا تيك تصيب les pivots يخرجوا برا يشوتيو 3 points كيما les ailiers، tête de raquette. كاين des tactiques spéciales les pivots باش يماركو 3 points، وكان ما تعلمش هذا كي كان صغير ما يقدرش يدير هذه التقنيه. C'est pour ça que في هذا l'âge لازم تحافظ لنا على هذا اللاعب ان شاء الله باش نصيبوه باذن الله في المستقبل. وبالنسبة للسخانه والبرد حاله خاصة très spéciale و très délicate. على بالي بلي خدمة صعيبه. انا واحد الوقت خدمت في بليده، كنا terrain extérieur، نهار تجي الشتاء باش يشوفي athlète، joueur صغير باش يشوفي لازم لك ساعة وانت تلعب فيه ويجري باش يشوفي. C'est pour ça que هنا انت كي تكون البرد لازم تعطي اهمية كبيرة للتسخين. التسخين وديروا عن طريق لعبه، ماشي تسخين لازم واسمو direct يسوليسيتي les muscles بالقوه، يتبليساو لك داي صغار، surtout في البرد بزاف. سمعتني؟ سمعتك سمعتك استاذ. وخاصة يكونوا les muscles تاعهم و les articulations très fragiles في هذا l'âge، surtout minime في عمره 14 15 بدات واسمو la puberté، بداو يدخلوا الهرمونات وبداو les chevilles يدوروا لك les chevilles بزاف. سمعتني؟ سمعتك. يبداو les chevilles، اللي يقيس صاحبه اللي طاح ولا طاح في الماتيكو راهي راحت، راهي تقلع كلش. يلزم انت في هاد la période خدم plus يخدم plus la technique، perfectionner surtout مع les minimes، perfectionner la technique ولا la technique individuelle، perfectionner surtout وحده. زيد دريب، زيد éviter هذوك les chocs تاع plus l'intensité باش يطيح مع صاحبه، وتكون la partie initiale الاولى تاع l'échauffement si يطول فيها، كل ما طول فيها وتشوفهم انت عندك تريماركي ولا سخنوا ولا بداو يعرقوا باش تقدر تدخل في la partie الاخرى. سمعتني؟ سمعتك، OK. ان شاء الله راني جاوبت على السؤال تاعك. شيخ لامين، شيخ لامين، الوقت، نعم الله اللي خير الوقت. Dernière question العزاز و اه يا خلاص ماشي مشكل، dernière question والاخرين ان شاء الله في ويوجدوها نهار الجمعة ان شاء الله. ان شاء الله باذن الله. حاولك عزاز، coach عزاز، اعطي العلماء. تفضل تفضل coach. السلام عليكم. السلام ورحمة الله وبركاته. مرحبا بك الشيخ، كثر خيرك. مرحبا بك انت ثاني، مرحبا بكم كاع، تفضل. معك عزيز ربيع من سكيكدا. الله يبارك. انا jamais دربت فريق ولا حاجه. الله يبارك. يبارك فيك. الوقت برك تاع l'entraînement تاع الدراري الصغار، الصباح ولا عشوه والوقت تاعهم. شو هما احنا يا اخي نتادابتيو مع المسيد تاع الدراري الصغار. هي généralement هاد ال catégorie d'âge عندهم l'après-midi نهار le mardi ب3 عشيه، وعندهم الجمعة والسبت. دوك الامكان، دوك كل فريق وعلى حسب الامكانيات تاعو، على توفر الملعب، توفر القاعه، ça dépend. دوك انت الا قدروا يجيو 3 خطرات في السمانه، يجيوك ب3 عشية والسبت والحد، رانا درنا l'affaire ما شاء الله. بصح ولا يقدروا يجيوك غير السبت والجمعة مليح، وكان يجيوك ب3 وبالسبت ولا ب3 والجمعة ثاني مليح، على الاقل حصتين في الاسبوع. والبرمجة هي مليحة كي تكون صباح، خاص بالجمعة والسبت صباح يتدرب، يجي يتدرب، يدير ساعة ونص 2 سوايع، بعد يروح مع العائلة تاعو، كل واحد واش عنده، خاصة بال week-end. ولا ب3 انا مقيدين بالوقت تاع العشيه، l'après-midi ما يقراوش الدراري. و ça dépend الفريق تاعك. هي généralement يبداو الدراري الا يخرجوا على 12، يبداو les entraînements على 1:30 ولا على 2، l'idéal يكون هذاك الوقت. ان شاء الله ان شاء الله. والشيخ l'email تاعك برك نقدروا نطرحوا لك البغاد. ماشي مشكل ماشي مشكل، دوك نكتبوا l'email هنا، نكتبوا دوك نكتبوا لكم كاع. يا بارك الله فيك يا شيخ. وفيك بارك. السلام عليكم اخويا. الله يسلمك، السلام ورحمة الله. هاو الايميل، راني بعث لكم الايميل، اللي عنده تساؤل ولا يسحق شي حاجة. Même les fichiers راهم طلعوا كاع. يعطيكم الصحه. الشيخ لامين. نعم. Pour حسان الشايب la question هذه، la prochaine session نهار الجمعه يبوزيها وخلاص. اه يا ماشي مشكل. قول له هذا parce que parfois contrairement du football، basket وهكذا الاخر، نهار الجمعه الوقت. ان شاء الله هذا يا حسن شايب، اسمح لنا، الوقت رانا مقيدين بالوقت. نهار الجمعه باذن الله la question تاعك الاولى نعاودوا نجاوبوا عليها. يعطيكم الصحه، ميرسي. عاود يبوزيها برك، عاود يبوزيها. اي عاود يبوزيها، راني كتبتها دوك، راني كوبيتها هنايا، نجاوب بها direct باذن الله. يعطيكم الصحه.